کوئی زیزی نامیسان زیزی دنیای نه بیمار بود مریض بود تمام تب اطباء کن شکار ڈاکٹر کن شکار ہاسپٹل کن نکھرت لیکن گنگماس بیولا لا علاج قرار تمام گنگماس زرت کی دیولا نیشی کا علاج میں نیشی کا دوا میں نامیسان ده جوان فولا رکس پی امه دی مرس پتو مشکل لزس ناره جوان بوس چوغو عالم چیکشی کرد ده عالم پولا زرد کی دینی زیزی نی اما دنیای کنر گست لیکن دن چوغو مرس چیگونو مبتلا سنست کی تمام اطبانا ڈاکٹر گمما سے لا علاج قرار تنست ده عالم بوس زرد اذهب الى کربلاء كان کربلائی طرف لسم كان مولا ابي الفضل العباس شان لسم ابي الفضل العباس باب الحوائج ان ما يدفن قال ان شاء الله ابي الفضل العباس شفاء من ميت ان شاء الله نامی سم یا حکم تعمیل بیسے دے جوان بوسی کری زیزی یمبو کھیتے کربلائی طرف لومن نامی سن کربلا تھون مچگلو زسنارے باب قاضی الحاجات حضرت ابی الفضل عباس السخمہ حرمی زگونی نزگو چکلو باب قاضی الحاجات زربیت حاجات کن قبول وزگو دوسرے سن زوار کربلا زوار ابی عبداللہ حسین زوار ابی الفضل عباس علیہ السلام نامی سن سون زسنارے دزگو کن موزن گوید کی باب قاضی الحاجات دوسرے سن ید بین الحرمین خینی طرف سی باب بغداد رولان دیزگویت باب قاضی الحاجات نامی سمد جوان بونا کوئی زیزی دیزگوی کتونه نکوی جوان بوسی زرد کہ یا ابی الفضل عباس یاری کنی سلام بدک بسوشی اور دو بالزلا یام باب الحوائج انزره نئی ریزگوی کا اون پید بین کنی زیزیلا گال تے ڈاکٹر کنیسی اطباء کنیسی ہاسپٹل گنگمین کھیرس لیکن گنگما سے لا علاج قرارتاں سے جریم نا یریز گو کا ام فیدین ہے یا میں سے لا علاج قرار باتوں یانگ لا علاج قرارتاں می یریشکا دینے یریشکا کمی مت یانا خدا سے دینے طاقت چی من سید دینے یانا کرامات کن من فید یا باب الحوائج ان مید بین یریز بکن نا امید چکروں سید بن ہے یا ابی الفضل عباس نام سم فریاد بن دی جوان کو بسی حضرت ابی الفضل عباس لمخاطب بن چی کو زرنیت با مخاطب بن چی دے وقت دے کا عالم چی کلستنیت کی دی جوان کو فریاد بسے حضرت ابی الفضل عباس علمدار لکسی زرنیت کی یا ابی الفضل عباس نیزیزل یہاں سے شفا دیں دین حالت چی کو سکرو ان سے تو زیزی کی جس طرح تاغوتی نکرو ان سے لاش کو ان سے دے حالت پم کو کھلو سے تو جن کوئی زیزی ایشن بیماری پا نام سم کو سے کہ یا سو کو فریاد بس کو بنی حالات کو جیگن کچھ کچھ حالات کو نام سم گو پھت پو قبضرو ود لیکن دخسن کو شفا تو ہمیں کوئی زیزیلا کسترت کی یا ابی الفضل عباس یا نسی شفا من نزسنا رکن نجف سن سے یری بابا امیر المؤمنین علی ابن ابی طالب امیر المؤمنین شکسو سے غیر شکایت بن نام اسم دی جب کس دی کلمات کن زیر بنا دی عالم کسترت اے جوان یا شباب کیا نسی آدابی کس پیر زر دی جوان کو سزرت نا امید چکرو ام سید بن ابی الفضل عباس علمدار شتا نامی سم کجے کچھ زیزی حالت کن بجیگن ام سے قبضرو ہوگت اللہ اکبر قبضرو ہوگت کوئی زیزی دیکھا شد دوان کوئی چی بید فریاد بس غبسنا کوئی کری زیزی لاش پو تابوت پو کچے حرام رسی سپیرینا کوئی دفن مبیگاوت نجف سر اللہ کوئی روح بسنا امیر المؤمنین لشکایت بی قصدنا هدف کره کوئی نجف سر اللہ
نامیسن کن نجفی رو لگوید کل طریق نجفینو که خلط لازست ناره کل جگه چگل کل نگید کوگید نگید کوکسن کل عالم رویالت همد عالم رویال دنه جوان چیک خوبرو جوان چیک گوپا جوان چیک کک پخته کک جونه اومد اومسن کل پرد دیا جوان کان چا پریشان سون فوید بین کان چیو کان چی مشکلاتیو کان گاونیت بین ده جوان کو بسزرد که یا سوین ای مسافر یا گانو فوید بین یا سوین زبان دمیسی کسل بیمت کان سوین کان گانو فوید بین زبان خس زرد کنی اما بیماریت پا ما ابو الفضل عباس زریحی که کیومس لیکن ابو الفضل عباس شفا ممین من انگن نجف دی شکایت بگره ابو الفضل عباسی ببیش اللہ شکایت کرے بنیت بین دی جب کلس لزسناره کلسی دی جب سپیرو زرد لزسناره دمیسی کسل بیمت که کانی لغس کربلائي طرف لسون کریز زیل شفا من سر نامیسا یا وقت پو بینو دا عالم پو کربلائیت پو وزیزسن کربلا باب القاضی الحاجات سامنی دا چلن یقصیت پا حرم کو نسفیره دا وقت پو بینو دا عالم پو رتومت که اچانک دا تابوت پو بینو دا قبضرو سو بی کرم مکلم دا تمسد پا کی دو قبضرو سو ست پا دا خاتون پو دا تابوت بینو بیون سے حرمی رد دا خاتون پو بینو شفایات سن سے عالم پو حیران یود یا وقت کو بینو دسی د کسل بیو حسن نره دمیسی زرد د جوان کو بیس زرد کینگا چی بس شفاعت ہوئی لنگی زیزی دنیا ان قبضرو سو سمت د جوان کولا نامی سا دمیسی کسل بیومت تسلی من زرد کہ کیان کربلائی طرف لوکس سم بے شک بتحقیق کری زیزی لشفاعت خبصد نامی سا یو کسل دستانه کل لوکس نجف ما و لوکس کربلائی طرف لومت نامی سن کربلائی طرف لون لوزسنارک نجف نامی سن کربلا لون لوزسنارک گوپی نظر کو ابو الفضل عباس علمدار باب قبلی قبه مبارک فوق پن باب قبلی دوسرا زوار کن شهر لوزسنارک باب قبلی طرف لون امید خدای تن گمال زیارت کربلا توفیق من ان شاء الله نامی سن کو اون لوزسنارک اون سے کو نظر کو پہلی نظر کو حرمی کا فوق لوزسنارک کو زیزی کا فوق الله اکبر کو زیزی لمس قبر متحر زیارت بن فریاد بن غبن یوسکلو ده وقت ببینو بس زرت شکرا یا ابا فاضل شکرا یا ابا فاضل شکرا یا ابا فاضل یا ابو الفضل عباس ایشن یرینگا ممنون و مشکوریت ہے ده وقت ببینو که فریاد بس غبن یوت با ده عالم کو بسلتن یوت با ده عالم کو زرت که کانه چی بست با اچانک کری زیل شفاعت هبس ده وقت ببینی که ده واقعی و زرد نجف سی طریق نجف سی کل چی سون لسنارک ده کرامت سون فو لیکن ده وقت ببینو ده جوان پو بزرد که یا عالم یا شیخ نا مولاشی که وا نا ابی الفضل عباس شالله نا چیر دوم کروا نا وکشلت چونکه نا عباس زرست پاکی نا یری باباشی که غیر شکایت بلدو زرد ده وقت ببین ده عالم پوسی ده جوان پر لقا من کر حضرت ابو الفضل علمدارش به شمس شکریه ادا بد الله اکبر ابو الفضل عباس طبیب الدواء Hussein